Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi anzala 'ala 'abdihi al-kitaba wa lam yaj'al lahu 'iwaja qayyiman liyunzira ba'san shadidan min ladunhu wa yubashshira al-mu'minina alladhina ya'maluna as-salihati anna lahum ajran hasana. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin al-Mustafa wa ala alihi wa sahbihi ahli as-sidqi wal wafa, amma ba'd. Bapak Ibu Saudara jemaah rahimakumullah, alhamdulillah thumma alhamdulillah, segala puja puji syukur kita kepada Allah Ta'ala atas nikmat dan karunia-Nya. Semoga kita dapat mensyukuri dan Allah jadikan kita sebagai bagian dari hamba-hambanya yang pandai bersyukur. Salawat salam ke atas Nabi Muhammad sallallahu alaihi wasallam serta keluarga, para sahabat dan pengikut setianya hingga akhir masa. Bapak Ibu Saudara rahimakumullah, pagi ini insyaallah kita akan kembali melanjutkan tadarrus ma'an Al-Qur'an kita juz kedua dimulai dari surah Al-Baqarah ayat 142. Juz kedua kita mulai dari surah Al-Baqarah ayat 142. Insyaallah sebagian ayat-ayatnya akan disyarahkan oleh Ustaz Dr. Khairan Sirin MA. Mari kita awali majelis kita ini dengan bersama bacakan suratul Fatihah. Semoga kiranya dengan wasilah, dengan barakah Al-Quran, Allah anugerahkan untuk kita, keluarga kita, saudara kita, kekuatan iman Islam hingga akhir hayat kita. Anugerahkan selalu sehat afiah, zahiran wa batinan. Anugerahkan keberkahan. Selanjutnya hajat-hajat yang baik semoga Allah mudahkan, Allah sampaikan. Kita doakan pula apabila ada di antara kita, keluarga kita, saudara kita yang sakit, semoga Allah hilangkan sakit dan penyakit, disembuhkan, disehat-afiatkan kembali. Selanjutnya kita hadiahkan pahala kebaikan bacaan Al-Quran kita untuk orang tua kita, guru-guru kita, keluarga kita, saudara kita yang telah wafat ala hadhihi niyyah. Wa likulli niyyatin salihah. أبيناهم يتنجدون وقل علينا. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. رب اغفر لنا ولوالدينا وللمسلمين وللمؤمنين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا
وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون الحق من ربك فلا تكونن من الممترين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون
ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار يا أيها الناس كلوا مما في الأرض
الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم
ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين حقا على كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين فمن بدله بعدما سمعه فإنما إثمه على الذين يبدلونه إن الله سميع عليم فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون
ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام 3 أيام في الحج وسبعة إذا رجعتم تلك 10 كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم
فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور سل بني إسرائيل كم آتيناهم من آية بينة ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب كان الناس أمة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين
منذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون في الدنيا والآخرة ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم
ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم وإن عزموا الطلاق فإن الله سميع عليم والمطلقات يتربصن بأنفسهن 3 قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم الطلاق 2 فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما
حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر وعشرا فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه واعلموا أن الله غفور حليم لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن
فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح وأن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير. حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون. والذين يتوفون منكم ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف والله عزيز حكيم. وللمطلقات متاع بالمعروف حقا على المتقين كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي له ابعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم
والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم. فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده. قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين. صدق الله العظيم. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa mawalah la hawla wa la quwata illa billah amma ba'du. Yang kita banggakan para asatid dan kita banggakan pula para pengurus DKM serta jamaah Masjid Al-Hidayah yang dimuliakan oleh Allah. Alhamdulillah kita bisa bermuajahah kembali di pagi yang cerah ini dan ada satu ayat yang ingin saya sampaikan yang barangkali bisa menjadi satu kenang-kenangan di pagi hari ini setelah kita tadarus juz 2. Nah, kenang-kenangan itu yang bisa kita bawa pulang untuk direnungkan adalah surat Al-Baqarah ayat 168. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Ya ayyuhan nas, hai para manusia, kulu mimma fil ardi halalan thayyiba. Makanlah kalian semua dari apa-apa yang di bumi ini yang halal dan thayyib. Nah, bahasa halal thayyib ini sering kita dengarkan, tapi sebenarnya kalau dipraktekkan itu berat sekali. Bahkan di Indonesia istilah halal dan thayyib ini
untuk menerjemahkan halal dan thayyiban itu harus bikin lembaga namanya Fatwa MUI. Kemudian bikin lembaga lagi namanya Badan Penjaminan Produk Halal, BPJPH gitu kan. Jadi untuk menerjemahkan satu kata halal dan thayyiban itu harus bikin lembaga dulu. Nah ternyata setelah diteliti memang betul Pak, untuk menyatakan sesuatu itu halal itu berat sekali. Berat. Halal itu kan artinya itu boleh, tapi halal dalam bahasa hukum artinya yang benar. Secara bahasa halal itu artinya boleh, permissible, sesuatu yang dibolehkan dalam syariat Islam itu halal. Boleh kalau ada mau makan halal itu hanya boleh silakan. Tapi dalam bahasa fikih halal itu artinya sesuatu yang benar, dibenarkan. Kemudian ada istilah thayyib. Thayyib itu artinya baik, bagus. Lawannya khabith. Kalau halal lawannya haram. Haram tidak boleh atau tidak benar. Kalau halal itu boleh atau benar. Kalau thayyib itu baik. Kalau khabith itu enggak baik atau buruk. Nah untuk mengatakan baik dan buruk dalam hal makanan, pakaian dan apa yang kita gunakan dalam kehidupan sehari-hari, dalam kehidupan bermasyarakat dan beragama itu cukup berat. Karena sekarang ini ada produk halal ternyata mengandung babi. Ini kira-kira sebabnya apa? Masuk ke situ. Jadi tidak semua yang halal itu bisa dimakan Pak. Itu ternyata penelitiannya itu begitu. Itu yang dikatakan di dalam hadis ada istilah qala Rasulullah sallallahu alaihi wasallam al halalu bayyinun wal haramu bayyinun wa bainahuma umurun mutasyabihat. Jadi ada istilah tengah yang namanya itu syubhat. Kalau usul fikih ada istilahnya itu haram li ghairihi. Kalau istilah di Indonesia ada istilah tidak halal. Kalau dalam politik istilahnya abu-abu, kalau dalam istilah sosial artinya remang-remang. Jadi di dalam fikih itu ada istilah tidak halal. Sesuatu yang halal itu bisa menjadi tidak halal, bahkan bisa menjadi haram. Misalnya keripik pisang itu halal dari segi materinya, bahan bakunya. Tetapi ternyata dia dibungkus dengan plastik, di mana plastik ini mengandung minyak babi. Maka posisi dari makanan itu adalah tidak halal. Tidak halal sudah pasti tidak dapat sertifikat halal. Itu beratnya. Jadi nggak gampang untuk membuat sesuatu. Jadi halal itu ada tingkatannya. Pertama dari kalau ini dan ini diakui oleh seluruh dunia. Pertama dari bahan bakunya. Yang kedua dari prosesnya. Saya kasih contoh. Untuk menyembelih hewan itu tidak boleh hewan itu berdampingan atau dengan babi. Jadi nggak boleh, itu udah pasti RPH itu tidak dapat sertifikasi halal. Rumah potong hewan itu harus khusus menyembelih hewan-hewan yang dihalalkan. Dari segi tempatnya saja ada jarak Pak. Jadi kalau RPH rumah potong hewan itu jaraknya minimal 3 km dari peternakan babi. Jadi kalau ada RPH kok dalam radius 3 kilo ada ternak babi, nggak bakalan disertifikasi halal itu RPH-nya itu. Itu begitu ketatnya untuk mengatakan barang itu halal, belum menyembelihannya. Nah kemudian dari segi selanjutnya tadi adalah bahan baku, kemudian yang kedua dilihat dari storage. Oke, ini daging sapi sudah disembelih. Tetapi daging babi ternyata daging sapi ini ternyata ditaruh di gudang, di mana gudang itu ada daging babinya juga. Bisa jadi walaupun menyembelihnya 5 km di sana babi, tapi gudangnya itu ada bekas daging babi, itu enggak boleh. Pasti dinyatakan tidak halal.
Itu dari segi storage-nya, belum lagi dari segi pengemasan. Dikemas dengan cara apa? Dari plastiknya, labelnya gitu kan. Jadi ada misalnya makanan namanya sambel apa-apa, sambel setan gitu kan. Atau ada minuman namanya sayatin. Minuman mineral namanya sayatin. Itu ada Pak di Spanyol itu sayatin itu tidak dihalalkan. Karena jadi nggak boleh menggunakan nama-nama iblis setan sebagai merek atau menggunakan nama-nama atau gambar-gambar babi atau kartun. Jadi kartun babi saja itu nggak boleh untuk menunjukkan satu kehalalan produk. Nah kalau umat Islam kan gampangin lah apa sih cuma mainan doang gitu. Enggak, tapi dalam hukum Islam itu ketat sekali. Jadi nggak bisa itu label jadi pasang merek doang. Airnya udah bener nih prosesnya bener ini, tapi ketika dikasih labelnya kok gambar itu menjadi tidak halal. Ini yang disebut tidak halal itu maknanya itu haram li ghairihi. Dia menjadi haram karena faktor X. Nah belum transportasinya Pak. Transportasinya orang ngangkut sayuran atau ngangkut makanan produk-produk halal itu harus kalau sewa truk itu truknya harus dipastikan truk ini tidak pernah ngangkut babi. Daging babi, yo segitunya. Dan kalau itu perusahaan, maka perusahaan itu sudah tersertifikasi halal dari aspek jasa transportasinya. Saya punya jasa transportasi bus misalnya. Itu ada sertifikasi halalnya. Ini jasanya jasa halal enggak? Jangan-jangan walaupun bus itu ngangkut-ngangkutin daging babi juga di situ atau babi. Itu truk, kontainer, peti kemas, itu diaudit Pak. Belum lagi nanti kemudian ada istilah serving. Serving itu cara penyajian. Cara penyajian juga sama, maka di satu restoran itu kalau ada 2 menu, yang satu halal, yang satu haram, maka restoran itu tidak pasti dapat logo halal. Walaupun dia ngedrop, misalnya saya punya restoran, ada orang ngedrop daging babi, yang satu ngedrop daging sapi, tapi saya pisah, yang sebelah sini, itu tetap nggak bisa. Tuh, itu, apalagi babi gitu kan, apalagi yang memang dicampur piringnya sama ininya itu nggak bisa. Nah, itu yang dimaksud dengan istilah tidak halal. Jadi dalam Islam itu istilah tidak halal itu maksudnya haram li ghairi. Barangnya itu halal tapi proses-prosesnya mengandung keharaman. Maka yang halal itu jadi haram. Itu kita baru bicara halal Pak. Ternyata halal itu enggak cukup kalau enggak thayyib. Enggak thayyib, harus ada thayyib. Thayyib itu ada 3. Pertama menyehatkan. Kedua tidak merusak lingkungan, gitu kan? Yang ketiga bersih. Makanya gampang banget kita menghukumi jual. Ada orang jual petasan. Petasan itu halal enggak? Petasan itu halal karena bahan bakunya kertas sama semen katakanlah gitu kan. Tetapi dia thayyib enggak? Ganggu lingkungan enggak kalau dibakar itu petasan? Ganggu lingkungan, enggak jadi kotor gitu kan? Maka tidak mungkin bisa dapat sertifikasi halal. Atau makanan-makanan yang kotor. Nah ini maksud saya yang saya katakan bahwa spirit halal dan thayyib ini sangat berat, apalagi dalam kehidupan kita sehari-hari. Dalam rumah tangga, bahan baku rumah tangga itu apa?
nafkah, bahan baku nafkah rumah tangga kan dari pekerjaan. Nah, pekerjaan itu berarti bahan bakunya. Pekerjaan kita halal atau haram. Hati-hati. Jadi jangan bicara, ketika kita bicara halal haram, jangan pada aspek makanan dan minuman saja. Dari pekerjaan itu harus jelas. Ya kalau kerjanya korupsi ya itu udah haram lidzatihi. Udah benar-benar haram gitu kan. Kalau haram li ghairihi, orang dagang tapi bohong, itu enggak halal itu. Enggak halal itu antara halal dan haram, itu namanya enggak halal. Kenapa? Dia dapat duit tapi bohong, dia dagang tapi bohong. Dengan cara ngebohongin pembeli. Kan ada. Penyakitnya orang dagang kan bohong. Itu penyakitnya. Hati-hati, itu menyebabkan ketidakhalalan dalam harta yang kita makan. Kalau ustadz ya bisa jadi kalau ustadz ceramahnya ngebohongin umat ya sama. Gak halal gitu kan. Nah terus ya toyib gitu kan. Nah pekerjaan kita itu bikin seneng orang enggak? Mohon maaf, orang ngamen. Ngamen itu kan halal, enggak nyuri. Cuman ngamennya itu bikin seneng orang enggak? Ada yang enggak seneng, orang lagi tidur cereng gitu kan. Jadi enggak cukup, halal itu enggak cukup, harus ada toyib. Makanya Bapak Ibu kalau ngajarin anak cucu cari pekerjaan yang halal toyib. Nyanyi boleh tapi nyanyi yang jangan gangguin orang. Karena kalau gangguin orang itu enggak toyib, enggak bagus. Nyanyinya boleh tapi gangguin orang yang enggak boleh gitu. Maka sama Pak. Sama gitu kan. Makanya dalam beribadah juga sama. Kalau jam 2 pagi speaker masjid udah bunyi kira-kira halal enggak itu? Ya halal orang ngaji, cuman kan enggak toyib. Ya enggak speakernya speaker dalam aja, jangan speaker luar kan gitu. Jadi kebicara halal dan haram itu ternyata bicara kehidupan itu sendiri gitu kan. Kenapa? Untuk makanan saja Indonesia harus membentuk satu lembaga namanya BPJPH. BP POM, LP POM gitu kan. Apalagi bicara tentang halal haram dalam konteks kehidupan ini besar. Jadi saya kira itu yang bisa saya sampaikan bahwa sebagai kesimpulan bahwa kehidupan kita bukan hanya dihukumi dengan halal dan haram, tapi ada istilah toyib. Sesuatu yang baik, sesuatu yang benar belum tentu baik, tapi yang terbaik adalah kita melakukan sesuatu yang dibenarkan dan juga memberikan dampak yang bagus yang disebut dengan halalan thayyiban. Subhanakallahumma wa bihamdika asyhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Allahumma arhamna bil Qur'an واجعله لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته اللهم ارحمنا بالقرآن واجعل